سلام و درود و دراہبات گلیں راج۔ گلیں راج مدام وشیانی منگیراں بات ئے۔ ما ہمے عید ءَ پستیں کراچی ءَ۔ ما وتی کستریں برات رسینت، یک سفرے ءَ شو گتر، اللہ ای سفر ءَ وش بکنت۔ اور پدا ما مئے کسانی مسئلہ بوتگ، ہمے مسئلہ وجہ ما پستیں عید ءَ بزاں دو روچ۔ یک روچے بزاں بچتا، باندا بزاں عید ایں، مرچی بزاں، او، دو روچ بچتا۔ تو ما مجبوری ءَ رینٹ ءِ گاڑی زرت و در اتکیں۔ ما چار مردم اتیں، مردمے 5000 ءَ مارا، یعنی کپت 20000 ءَ ما رینٹ ءِ گاڑی زرت تا گوادر ءَ۔ اچھا، گوادر ءَ مردم کئے گورا ملک ءَ دازن ءَ سائیکلی سر ہم شت کن، گڑا ما کسان لہتیں نظارگ شمئے واسطہ زو و ٹیکسی پشت ءَ چے لکھتا شما وت بچارتے بوانتے۔ ٹیم ہم شمئے پاس بیتیں۔ باقی مئے سفر اتکو اب چوکیا، اب چوکیا چہ بعد اللہ شمارا نیکی بداں، ما کوہانی نظارگ شروع کت اور کموکے روڈے ہم اڈ کتگ انتیں۔ آ وڑ نہ کہ یعنی وی آئی پی، بلے پدا ہم، پدا ما اتکیں یک علاقہ ءَ، ایشاں شو کلمت۔ املے کلمت اور مارا چائے گراسے داتی۔ ما پے کو مفت داتی، بلے پدا ہم شاباش ایں۔ اور دریائے وجہ ای کنڈ ملیرے نظارگ انت۔ کنڈ ملیرے بازیں نظارگے من شما واسطہ گپت کہ پرچہ روڈش بنائینتا اور شما نہ دیتا، ما شما واسطہ پوریں روڈانی جو چی بوشاں۔ ہچ نہ گوشاں، شما روڈ ءَ بچارے، چی بوشاں؟ گوشاں گپے گوشاں کہ روڈ ءَ بزاں نیو کتگاں، نیو طریقہ ءَ اڈش کتگاں۔ وش وشا ما پدا شریں وڑیا شمئے واسطہ گپتاں نظارگ۔ اور خاص کر ای مسئلہ، ای ٹرک مرکانی، پرچہ ای ہائی وے روڈ بایدیں ای انچو برز بہ بی اور ڈبل بہ بی بایدیں۔ اگاں یکے مئے آواز ءَ اشکاں، ڈبل بکنے، حادثہ کم باں، حادثہ کم باں، مسئلہ مسائل کم باں۔ ہاں، چلو دنیا ءِ مسئلہ ختم نہ باں، بلے ایشیں کہ مئے کوہ ندارگا گوں نوں شمارا دیما گوں یک گانا یا من چاراں گانا چوز کناں کہ مارا کاپی رائٹ مجنتیں، گڑا اے کوہ ندارگ گوں گانا پدا آخری ما کائیں گوادر سر بیں۔ اور مرچی ما اے جو وائس آڈ کنگا، مرچی ما رویں پدا انشاءاللہ تمپا، باندا انشاءاللہ عیدی۔ اللہ ءِ مہر۔ تئی بزگل گیں ڈنا، تئی یادان مزن بنداں۔ تئی ملدے گلیں شلداں، تئی ساچو ابل بنداں۔ شراب رنگیں تئی شنزاں، تئی دشتے چگرد پلاں۔ دنیں مسکو گلیں تلاں، گوشے بنگاں ہمار سنداں۔ منی کلبر، منی بولان، بلوچستان، بلوچستان، سدا شر۔ تئی بزگل گیں ڈنا، تئی یادان مزن بنداں۔ تئی ملدے